ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا توختىلىمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 2-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئاۋۋال بىر جۈملە، ھازىر بىر ۋىدېئو فىلىمدە شۇنداق كەپتۇ، ماۋزۇ شۇنداق قويۇلۇپتۇ. ھەم ئۇ ۋىدېئو فىلىمگە قانداق رەسىم چاپلىنىپتۇ دېسىڭىز، ئوتتۇرىدا ئۇدۇل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ كۈلۈپ ئولتۇرۇپتۇ. ئوڭ تەرەپتە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ، سول تەرەپتە تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې، ئىككىسى قول ئېلىشىۋاتىدۇ. قول ئېلىشىش دېگەن كۆرۈشۈش ئەمەس، كۈچ سىنايدىغان قول ئېلىشىش. كۈچ سىنايدىغان قول ئېلىشىش. بۇ سۈرەت ئاستىدا قويۇلغان بىر جۈملە ماۋزۇ نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى توغرىسىدىكى مۇستەقىللىق جاكارلىسا قوللىمايمىز دېگەن مۇشۇ ئىبارىنى ئۆچۈرۈپ تاشلاپ، ئېلىپ تاشلاپ، ئۇنىڭ ئورنىغا تەيۋەن خەلقىنىڭ ئارزۇلىرى نېمە، نېمىنى ئارزۇ قىلسا شۇنى قوللايمىز دېگەن خەتنى يېزىپ قويدى. بۇنى سىدنېي نەيبا، سىدنېي نەيبا تور بېتى، بۇ يېڭىدىن كەلگەن تور بېتى ئوخشايدۇ. شۇنداق قويۇپتۇ، مۇشۇنى مەن سىزگە ۋەزىيەت دەپ ئېيتتىم. ئەگەر بۇ ئالدىنقى شەرتىمىز راست بولسا، بەزى بۇ تور بەتچىلەرمۇ قالايمىقان سۆزلەيدۇ، لېكىن ھازىرقى سىياسەتتىن، ھازىرقى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ مېڭىۋاتقان يۆنىلىشىدىن، سىياسەت بەلگىلىشىدىن قارىغاندا، بەلكى بۇنداق پىكىرنى بىز ئېھتىمالغا يېقىن، ئەتە يېقىن بولمىسىمۇ، بۈگۈن ئېھتىمالغا يېقىن بولىدۇ دەپ ئىشەنچ بىلەن ئېيتىشقا ھەقلىقمىز، ۋەتەنداش. مەن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر مۇنداق ئەمدى. بىرىنچى ماۋزۇ، سىياسەتتە يەنە ئۆزگىرىش پەيدا بولدى. پىرېزىدېنت ترامپ تۇيۇقسىزلا بىر قەدەم كەينىگە يېنىپ تۇرۇپ، سىياسەتنى تەڭشىدى. مەسىلەن، بۇ خەۋەر 2-ئاينىڭ 14-كۈنى گېرمانىيە ساداسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھەپتىنىڭ 4-كۈنى پەيشەنبە مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرىدىغان ھەر قانداق سۆھبەتتە ئۇكرائىنانىڭ ئورنى بولۇشى كېرەك. يەنى ئۇكرائىنامۇ قاتنىشىشى كېرەك سۆھبەتكە دېگەنلىكتۇ. پىرېزىدېنت، ئۇكرائىنانىڭ ئورنى بولۇشى كېرەك. پىرېزىدېنت زېلېنسكىي، ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى مۇنداق كۆرسەتتى. ئىگىلىك ھوقۇقلۇق بىر دۆلەت سۈپىتىدە بىز قوشۇلمىغان، يەنى ئۇكرائىنا قوشۇلمىغان ھەر قانداق بىر كېلىشىمنى قوبۇل قىلالمايمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 2-ئاينىڭ 13-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا رۇسىيە بىلەن ئۆتكۈزۈلىدىغان تىنچلىق سۆھبىتىگە قاتنىشىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرىدىغان ھەر قانداق بىر سۆھبەتتە ئۇكرائىنانىڭ ئورنى بولىدۇ. ئۇلار سۆھبەتنىڭ بىر قىسمى، يەنى ئۇكرائىنلار سۆھبەتنىڭ بىر قىسمى. سۆھبەتتە ئۇكرائىنا بولۇشى كېرەك. سۆھبەتتە رۇسىيە بولۇشى كېرەك. يەنە باشقا كۆپلىگەن كىشىلەر سۆھبەتكە قاتنىشىشى كېرەك. دېمەك، ئېچىۋېتىلگەن سۆھبەت رۇسىيە ئۇكرائىنانى ئۇرۇش توختىتىش كېلىشىمى ئىمزالايدىغان بۇ تىنچلىق سۆھبىتى ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا ئېچىۋېتىلگەن سۆھبەت بولدى-دە، ھازىر باشقىلارمۇ قاتنىشىدۇ، ئۇكرائىنلار قاتنىشىدۇ، رۇسىيەلىكلەر قاتنىشىدۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋۋال قاتنىشىدۇ، ئەلۋەتتە شۇنداق. شۇڭا ئېچىۋېتىلگەن سۆھبەت ئۈستىلى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ۋلادىمىر پۇتىنغا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ئىشىنەمسىز دەپ سوئال قويۇلغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: مەن ئىشىنىمەن. مەن بىر تەرەققىياتنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. بۇ مەسىلىدە مەن ئۇنىڭغا، يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ئىشىنىمەن دېدى. ئاندىن يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، كۆردىڭىزمۇ؟ كېسەك ئالتۇن دۆلەتلىرى تەشكىلاتى گۇمران بولدى. كېسەك ئالتۇن دۆلەتلىرى دېگەندە بۇ جەنۇبىي ئافرىقىدا قۇرۇلغان. رۇسىيە، ھىندىستان، جۇڭگو، شۇنداقلا ئافرىقا، كېيىن قانچىسى قوشۇلدى بىلمەيمەن. بۇلار كېسەك ئالتۇن دۆلەتلىرىنىڭ مەقسىتى، جۇڭگوچە مەقسىتى دوللارنى قېقىۋېتىش، سودا تىجارەت ئورنىدىن دوللارنى چىقىرىۋېتىپ، سودا تىجارەت ئورنىغا خەلق پۇلى رېنمىنبىنى دەسسىتىش ئۈچۈن شۇنچە زامان تىرىشچانلىق كۆرسەتكەن ئىدى، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردە دەيدۇ، كېسەك ئالتۇن دۆلەتلەر تەشكىلاتى گۇمران بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنىڭ بۇ تەشكىلاتىنى پارچىلىۋەتتى. 100 پىرسەنتلىك تاموژنا بېجى. دېمەكچى، بۇنىڭغا قارىغاندا، بۇ سۆزدىن قارىغاندا، ھەر بىر دۆلەت، سەن قاتناشقان ھەر بىر دۆلەت، سېنىڭ مەھسۇلاتىڭ، مال تۇۋارلىرىڭ ئېكسپورت قىلىنىپ، ئامېرىكا بازارلىرىغا كىرىدىكەن، مەن 100 پىرسەنتتە تاموژنا بېجى قويىمەن. ئەلۋەتتە شۇنداق بولىدۇ، ۋەتەنداش. نېمە دېگەن گەپ بۇ؟ دوللارنىڭ ئورنىغا خىرىس ئېلان قىلىمەن دېسە، بۇ بىر كۈلكىلىك. جۇڭگوچە ئېيتقاندا، ئەسلى قائىدە بويىچە ئاكىيۇچىلىق دەڭ، ۋەتەنداش. 100 پىرسەنتتىن تاموژنا بېجى قويىمەن. بۇنىڭ بىلەن خەلق پۇلىنىڭ ئورنى بىكار قىلىندى. بۇ يەردە ئورنى دېگەن ئورنىمۇ يوق ئىدى. تېخى ئەندىلا ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىقىۋاتقان گەپ ئىدى. بۇنى جۇڭگو جۇڭنەنخەي ئامېرىكا دوللارىنىڭ ئورنىغا خەلقئارا ھېساباتقا بىز دوللارنى ئەمەس، جۇڭگونىڭ رېنمىنبى، خەلق پۇلىنى ئىشلىتىشىمىز كېرەك دەپ ئەندىلا ئوتتۇرىغا چىققان ئىدى. مانا بۈگۈن بۇ تارمار بولدى دېگەن گەپ. بۇنىڭ ئاپتورى كىم ئۇ دېسىڭىز، شىتاۋ. كونا ئوبزورچى، 2-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ئەمدى ھازىرقى توختاپ، بۇنى ئاخىرى يەتكۈزىمىز. ئەمدى ئىككىنچى خەۋىرىمىز، ۋەتەنداش. ئىككىنچى ماۋزۇدا سۆزلەيدىغان خەۋىرىمىز مۇنداق. ئەگەر ئامېرىكا جۇڭگوغا بېسىم ئىشلىتىۋېرىدىغان بولسا، جۇڭگو تەرەپنىڭ باشقا تاللىشى يوق. بىز ئامېرىكا بىلەن ئاخىرغىچە ئېلىشىمىز. بۇ گەپ كىمنىڭ گېپى؟ 2-ئاينىڭ 14-كۈنى ميۇنخېندا، گېرمانىيە ميۇنخېندا خەلقئارا بىخەتەرلىك يىغىنىغا قاتنىشىۋاتقان جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى. ئامېرىكا بىلەن ئاخىرغىچە ئېلىشىمىز. نېمە سەۋەب؟ سەن ئامېرىكا بىلەن ئېلىشىدىغان سەۋەب نېمە؟ سودا تىجارەتمۇ؟ ئۇ نورمال ھادىسە. نورمال دۆلەتلەر ئارا ئوتتۇرىسىدا بولۇپ تۇرغان نورمال ھادىسە. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن جان تىكىپ ئېلىشىدىغان تەيۋەن، شياڭگاڭ، ئۇيغۇرىستان، تىبەت مەسىلىسىمۇ؟ بۇ نورمال ھادىسە ئەمەس، تارىخىي ھادىسە، تارىخىي پىرىنسىپ، تارىخىي جەريان، تارىخىي قانۇنلار ئاساسىدىكى، مەسىلەن، تارىخىي قانۇنلار دېگەندە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارمىقىدىكى ۋە شۇنىڭ روھى بويىچە بولىدىغان ئىشلار. بۇنىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىر جۈملە قوشمايدۇ، بىر جۈملە ئېلىۋەتمەيدۇ. ئەگەر شۇ بويىچىلا بولىدىغان بولسا، بىز تۈنۈگۈن دېدۇققۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 1-ئاينىڭ 15-كۈنى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە، ئۇيغۇر خەلق بىر خەلق، ئۇيغۇر بىر ئېتنىك گۇرۇپ، بىر خەلق. ئەمدى دۇنيانىڭ كونا رامكىلىرىنى داۋاملاشتۇرىدىغان ئىش تۈگىدى، ئاخىرلاشتى. دۇنيانىڭ كونا تەرتىپى ئاخىرلاشتى. مەن بۇنى قانداق چۈشەندىم؟ مەسىلەن، يالتا يىغىنىنىڭ ياۋروپا ئىستراتېگىيىسى گۇمران بولدى، بېرلىن تېمى ئۆرۈلدى. ئېشىپ قالدىكى، يالتا سىستېمىسىنىڭ ئۇلۇغ ئوكيان، يەنى ئاسىيا تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ئېشىپ قالدى. بۇ كونا تەرتىپ بۇلارمۇ يوقىلىشى كېرەك. شۇنداق بولۇشى كېرەك. چۈنكى بۇ يەردە بۇ يالتا كونفېرېنسى يىغىنى، مەن شۇنداق ئويلايمەن، شۇنداق دېيىشىم كېرەك، ئامېرىكا قوشما شتاتلىرىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەنئەنىسى مەسىلىسىدۇر. ياكى سىياسەت بەلگىلەشتە ئەنئەنىۋى مەسىلە. چۈنكى بۇنىڭدىن ئاۋۋال 1900، ۋاي، كەچۈرۈڭلار، 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى شۇ ۋاقىتتىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جورج دابليۇ بۇش لىتۋانىڭ رىگا شەھىرىدە 50 يىللىقى، دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ 50 يىللىقىنى خاتىرىلىگەندە شۇنداق دېدى: يالتا يىغىنى ئىنتايىن زور تارىخىي خاتالىق ئىدى. بۈگۈن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ يەنە بىر نۆۋەتتىكى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى، يەنى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو دېدىكى، كونا تەرتىپلەر گۇمران بولىدۇ. ئۇيغۇر، بۇ بىر خەلق. ئۇيغۇر مەسىلىسى يالتا سىستېمىسىنىڭ ئاسىيا، يەنى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنىڭ تەركىبىدىكى مەسىلىدۇر. شۇڭا مۇشۇنداق سۆزلەيمىز، ۋەتەنداش. ئەمدى مەن نېمە دېدۇق ھازىر؟ 2-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. بۇنىڭ ماۋزۇسى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ياۋروپادا ھەربىي مەۋجۇتلۇقىنى ئەبەدىي داۋاملاشتۇرىدۇ دەپ ئويلىماڭلار. يەنى ئامېرىكىنى دەۋاتىدۇ-دە. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكا، قېپ قاتمايدۇ ئىسىم جۇمۇ، كەچۈرۈڭلار. ئامېرىكا ياۋروپادا ھەربىي مەۋجۇتلۇقىنى ئەبەدىي داۋاملاشتۇرىدۇ دەپ ئويلىماڭلار، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېست ناتونىڭ ياۋروپا دۆلەت ئەزالىرىغا چاقىرىق قىلىپ، ياۋروپانىڭ مۇداپىئەسى ئۈچۈن ئۇلارنىڭ رول ئوينىشىنى تەكلىپ قىلدى. ياۋروپانى ياۋروپالىق قوغدىشى كېرەك دېگەن مەنىدە، ياۋروپانىڭ دۆلەت مۇداپىئەسى ئۈچۈن ياۋروپالىقلار ئۆز تىرىشچانلىق كۆرسىتىشى كېرەك ۋە رول ئوينىشى كېرەك دەپ تەكلىپ قىلدى. ئوخشاشلا ئامېرىكا بۇنىڭدىن كېيىن سىياسەتكە ئېغىرلىق نۇقتىسىنى، ئوخشاشلا ئامېرىكا بۇنىڭدىن كېيىن سىياسەتتىكى ئېغىرلىق نۇقتىسىنى، يەنى ناتو ئىتتىپاقداشلىرىنىڭ تىنچ ئوكيان رايونىغا قويىدۇ. دىققەت ماڭا ۋەتەنداش! ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى خاگېست، يەنى پەت خاگېست، 2-ئاينىڭ 14-كۈنى ياۋروپادا ميۇنخېن خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا نۇتۇق سۆزلىگەندە شۇنداق دېدى. ناتونىڭ ياۋروپا دۆلەت ئەزالىرىغا چاقىرىق قىلىپ، ياۋروپانىڭ مۇداپىئەسى ئۈچۈن ئۇلارنىڭ رول ئوينىشىنى تەكلىپ قىلدى. ئوخشاشلا ئامېرىكا بۇنىڭدىن كېيىن سىياسىتىنىڭ ئېغىرلىق نۇقتىسىنى، يەنى ناتو ئىتتىپاقداشلىرىنىڭ تىنچ ئوكيان رايونىغا قويىدۇ. گەپنىڭ مەنىسى، ئامېرىكىنىڭ سىياسەت نۇقتىسى ھازىرغىچە داۋاملىشىپ كېلىۋاتقان ياۋروپادىن، ئەگەر مۇشۇ كۈنلەردە تېزلا دېگۈدەك روسىيە، ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىپ كەتسە تېخىمۇ ياخشى. ياۋروپادىن ئامېرىكا قوشما شتاتلىرى ئىستراتېگىيەلىك سىياسىتىنى ئاسىيا، تىنچ ئوكيان رايونىغا يۆتكەيدۇ دېگەنلىكتۇر، ۋەتەنداش. بۇ ئىش بەلكى ياۋروپادىكى ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ دۆلەت مۇداپىئە خىراجىتىنى كۆپ ئاجرىتىشنى، ئەسلى شۇ دۆلەتلەرنىڭ مىللىي دارامىتىدىن 2%تىن ئاجرىتىپ كېلىۋاتقان پۇلنى ياكى مۇداپىئە خىراجىتىنى ئەمدى 5%كە كۆتۈرۈشىنى تەلەپ قىلدى. ياۋروپا دۆلەتلىرى ھازىرغىچە ناتوغا 2%تىن پۇل ئاجرىتىپ كەلدى. ئەمدىلىكتە ياۋروپا دۆلەتلىرى ناتوغا مىللىي دارامەتنىڭ بەش قىسمىنى، 5%ىنى ئاجرىتىشنى تەلەپ قىلدى. ناتونى ئامېرىكا باقىدىغان گەپ كەلمەسمۇ، ۋەتەنداش؟ پۈتۈن پۇلنى ئامېرىكا بېرىدىغاندەك. مەن شۇنداق ئويلاپ قالدىم، رەسمىي ماتېرىيال كۆرمىدىم. پۈتۈن چىقىم، پۈتۈن پۇلنى ناتونىڭكى ئامېرىكا بېرىدۇ. قىممەت قاراشلىرىنى خالىغانچە سۆزلىشىمىز مۇمكىن. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېس سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق دېدى: قىممەت قاراشلىرىنى خالىغانچە سۆزلىشىمىز مۇمكىن. قىممەت قاراشلىرى ئىنتايىن مۇھىم. لېكىن قىممەت قاراشلىرىنى مىلتىق ئورنىدا ئىشلەتكىلى بولمايدۇ. لېكىن قىممەت قاراشلىرىنى مىلتىق ئورنىدا ئىشلەتكىلى بولمايدۇ. قىممەت قاراشلىرىنىڭ بايرىقىنى ھەم مىلتىق ئورنىدا كۆتۈرگىلى ۋە ئىشلەتكىلى بولمايدۇ. قاتتىق سۆز ئىبارىلەر بىلەن سۆزلىگەن نۇتۇقنىمۇ مىلتىقنىڭ ئورنىدا ئىشلەتكىلى بولمايدۇ. ۋاھ، ۋاھ، ۋاھ. رىتورىك جۈملىلەركەنغۇ، ۋەتەندىشىم. قاتتىق سۆز ئىبارىلەر بىلەن سۆزلەنگەن نۇتۇقنىمۇ مىلتىق ئورنىدا ئىشلەتكىلى بولمايدۇ. پەقەت قاتتىق ئەمەلىي كۈچنىڭ ئورنىغا ئۆتىدىغان ھېچقانداق نەرسە يوق. قولۇڭدا كۈچ بولۇشى كېرەك. باشقا گەپنىڭ ئۆزىنى قۇرۇق گەپ دېمەپتۇ-يۇ، لېكىن شۇ يەرگە بېرىپتۇ. كۈچ كېرەك، كۈچ. يېقىندا ياپونىيەنىڭ ۋەزىرى ئىشىبا بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا ياپونىيە مۇناسىۋىتىنىڭ، دۆلەت مۇداپىئە مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتىنى ۋە كەلگۈسى ۋە ھازىرانە ھالىتىنى تەسۋىرلىگەندە، بىز كۈچ بىلەن تىنچلىقنى ھىمايە قىلىمىز ياكى تىنچلىقنى كۈچ بىلەن ئىشقا ئاشۇرىمىز، دېدى. شۇنداقمۇ يا؟ ئەمدى ھازىر مۇ يەردە پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېس نېمە دەۋاتىدۇ؟ كۈچنىڭ ئالدىغا ئۆتىدىغان ھېچ نەرسە يوق. كۈچ بولۇشى كېرەك، ھەممە نەرسە بولىدۇ. دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېس 2-ئاينىڭ 13-كۈنى برۇسسېلدا ناتونىڭ باش شتابىدا مۇخبىرلارغا يۇقىرىقىدەك كۆرسەتتى. ئەمدىلىكتە مەيەگە كېلىمىز. ھېلىقى باشتا بىر جۈملە، بۇ ئاخىرىدا سۆزلىنىدىكەنتۇق، بېشى چىقىپ قاپتۇ. مەسىلەن، نېمە، ميۇنخېندا ئۆتكۈزۈلگەن 2-ئاينىڭ 14-كۈنىدىكى ياۋروپا يا دۇنيا بىخەتەرلىك يىغىنىدا، ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىدا ۋاڭ يىنىڭ سۆزلىگەن سۆزى. ئەمدى بۇنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەنداش. ۋاڭ يى، ئامېرىكا جۇڭگونى چەكلەشكە ئۇرۇنماسلىقى لازىم. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ميۇنخېندا بىخەتەرلىك يىغىنىدا ئامېرىكىغا ئاگاھلاندۇرۇش بېرىپ مۇنداق دېدى: جۇڭگونى چەكلەشكە ئۇرۇنماسلىقى كېرەك. يەنى ئامېرىكا جۇڭگونى چەكلەشكە ئۇرۇنماسلىقى كېرەك. ئۇنداق بولمايدىكەن، جۇڭگونىڭ قارشى تۇرۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. مىنىستىر ۋاڭ يى ميۇنخېن يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قەتئىي قوغدايدۇ. ئۇنىڭ ئىناۋىتىنى، جۇڭگونىڭ ئىناۋىتىنى، تەرەققىيات ھوقۇقىنى قوغدايدۇ. يەككە يېگانە كۈچنىڭ كۆرسىتىشىنى يا كۈچ كۆرسىتىشىنى قوبۇل قىلالمايدۇ. بۇ ئامېرىكىغا قارىتىپ دەۋاتىدىغۇ بۇ گەپنى. ۋاڭ يى تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: توقۇنۇشنى سۆھبەت ئارقىلىق ھەل قىلىشىمىز كېرەك. ئېمبارگو قىلىش، قورال ئىشلىتىش مەسىلىلەرنى بىر تەرەپ قىلالمايدۇ. خوش، ۋاڭ يى ئەپەندى، بىر سوئال قويايلى. نېمىش تەيۋەننىڭ ئەتراپىدا ھەربىي پاراخوت، ئايروپىلان پاراخوت، ئاۋ ئامماتكا پاراخوت دېگەنلەرنى ھەيدەپ يۈرۈشلەر؟ ھەي، ھەي، ھەي. گەپ بىلەن ئەمەلىيەتتىكى ھەرىكەت بىردەك بولۇشى كېرەك، ۋاڭ يى ئەپەندى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى، تەيۋەن بوغۇزىدا نېمە قىلىۋاتىسىز؟ ميۇنخېن خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا نېمە سۆزلەۋاتىسىز؟ يۈز بولمايدۇ، دۇنيا يۈز خەتىرە قىلمايدۇ بۇنداق ئىككى يۈزلىمىچى ئادەمگە. مىنىستىر ۋاڭ يى ئەپەندى. مەسىلىلەرنى بىر تەرەپ قىلالمايدۇ. بۇ ئوخشاشلا ئۇكرائىناغا توغرا كېلىدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى ۋاڭ يى. جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ مۇناسىۋىتى باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرگە ئوخشاش. رۇسىيە بىزنى، يەنى جۇڭگونى تەبىئىي گاز بىلەن تەمىنلەيدۇ، دەپ كۆرسەتتى ۋاڭ يى. ۋاڭ يى يەنە مۇنداق كۆرسەتتى، باشقا دۆلەتلەر بىزنى بۇنچە كۆپ تەبىئىي گاز بىلەن تەمىنلىيەلمەيدۇ. ھازىر ئۇيغۇرىستان مۇستەملىكە دۆلەتنىڭ سېنى تەبىئىي گاز بىلەن تەمىنلەۋاتقانلىقى، يەنى مەجبۇرلاش ئاساسىدا. رۇسىيەنىڭ تەمىنلىشىدە ئارتۇق ئەمەسما ۋاڭ يى؟ ئەمدى نېمىشقا ئۇنتۇپ قالدى؟ شۇنداق دېيىشىڭ كېرەك، رۇسىيە بىزنى تەبىئىي گاز بىلەن تەمىنلەيدۇ. رۇسىيە جۇڭگوغا مۇستەملىكە قىلىپ بەرگەن ئۇيغۇرىستان ھەم مۇشۇ كۈندە مەجبۇرىيەت، دىكتاتور ۋە زورىۋاللىق ئاستىدا جۇڭگونى رۇسىيەدىنمۇ كۆپ تەبىئىي گاز بىلەن تەمىنلەيدۇ دېمەمسەن مۇنداق، ۋاڭ يى ئەپەندى؟ ھەي، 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 مۇشۇ خىتايلارنىڭ سۆزى سۆزنى ئۇنتۇپ قېلىشى ما ئىشتە، مۇشۇ خىتايلار ئەخلاقىدا. مىنىستىر ۋاڭ يى يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو دۇنيانى كۆپ قۇتۇپلاشتۇرۇشنى تەكىتلەيدۇ. خوش، ناھايىتى ياخشى گەپ. ئاۋۋال بىرىنچى بولۇپ جۇڭگو كۆپ قۇتۇپلىشىشنى باشلاپ بېرىشى كېرەك. تىبەت بىر قۇتۇپ، ئۇيغۇرىستان بىر قۇتۇپ، خوڭكوڭ بىر قۇتۇپ، تەيۋەن بىر قۇتۇپ، شەرقىي شىمال مانجۇرىيە بىر قۇتۇپ، موڭغۇلىيە بىر قۇتۇپ. ھە، مۇنداق قۇتۇپلاشتۇرۇشنى ئاۋۋال جۇڭگو باشلاپ بەرسە، دۇنيا ھازىرلا كەينىدە ئەگىشىدۇ. قۇتۇپلاشتۇرۇش دېگەن مۇنداق بولىدۇ. ۋە بۇ جەرياندا رول ئويناشنى خالايدۇ. مانا ئۆزۈڭ دەپسەن، ۋاڭ يى ئەپەندى، بۇ جەرياندا دۇنيانى قۇتۇپلاشتۇرۇش مەسىلىسى جۇڭگو رول ئوينايدۇ. مانا مەن قويغان مۇشۇ شەرتلەرنى بىرىنچى قېتىم باشلىغىنا. ئۇ مۇنداق كۆرسەتتى: خەلقئارا پىرىنسىپلار ھۆرمەتلىنىشى كېرەك. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ مىنىستىرى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى، دۇنيانىڭ خەلقئارا پىرىنسىپلىرى ھۆرمەتلىنىشى كېرەك. خەلقئارا پىرىنسىپلارنى سەن ھۆرمەت قىلدىڭمۇ؟ جېنوسايد، سويقىرىم، ئومۇمىي قىرغىن قىلىش توغرىسىدا خەلقئارا ھۆججەتلىك ماددىلاشقان قانۇنلار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نېمە قىرغىنچىلىق، نېمە سويقىرىم، نېمە ئاز سانلىق مىللەتلەرنى ئېتنىك يوقىتىش دېگەن قانۇنلارغا سەن ئەمەل قىلدىڭمۇ؟ ئەمەل قىلغان بولساڭ، بۈگۈن مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ھالى نېمە؟ يالغانچىلىق، يالغانچىلىق. خىتاي تەبىئىتىنىڭ ماھىيىتىنى تەكشۈرسەڭ، يالغانچىلىق، يالغانچىلىق، يالغانچىلىق. 1-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو شۇنداق دېدىغۇ، جۇڭگو يالغانچىلىق، كاززاپلىق، ئالدامچىلىق، سەپسەتىۋازلىق، بىمەنىلىك بىلەن دۇنيادا، پۈتۈن دۇنيانى ئالداپ، ئۆزىنىڭ چوڭ دۆلەتلىك ئورنىنى قولغا كەلتۈردى دېدىغۇ. بۇنى دېگەندىكىن بىز بۇ يەردە ھەيران قالمايمىز. بۇ بىر ئالدامچىلىق. ھەر قايسى دۆلەتلەرنىڭ خەلقئارا پىرىنسىپلارنى ھۆرمەتلىنىشى كېرەك. ھەر قايسى دۆلەتلەرنىڭ زېمىن پۈتۈنلۈكى ھۆرمەتلىنىشى كېرەك. 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇرىستان ئۈچىنچى قېتىم مۇستەقىللىق ئېلان قىلغاندا، ئۇنىڭ ئىگىلىك ھوقۇق دائىرىسى بەلگىلىنىپ بولغان ئىدى. ئۇنىڭ ئىگىلىك ھوقۇقنىڭ سىمۋوللۇق كۆرۈنۈش دۆلەت گېربى بەلگىلىنىپ بولغان ئىدى. ئۇنىڭ مۇستەقىللىقنىڭ يەنە سىمۋوللۇق بەلگىسى دۆلەت مارشى ئېيتىلىپ بولغان ئىدى. سەن نېمىگە ھۆرمەت قىلدىڭ؟ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى، سەن نېمىگە ھۆرمەت قىلدىڭ؟ بۇ يەردە باشقىلارنى ھۆرمەت قىلىش چاقىرىدىكەن، ئۆزۈڭ نېمىشقا ھۆرمەت قىلمىدىڭ؟ ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقىنى نېمىشقا ھۆرمەت قىلمىدىڭ؟ تەيۋەن مەسىلىسى توغرىسىدا ۋاڭ يى مۇنداق تەكىتلىدى: جۇڭگونى بىرلىككە كەلتۈرۈش بۇ پىرىنسىپقا ئۇيغۇن. نېمە جۇڭگونى بىرلىككە كەلتۈرۈش؟ زورىۋاللىق بىلەن بىرلىككە كەلتۈرۈش جاھانگىرلىكنىڭ سىياسىي ئاساسىدىكى مۇتلەق ئىپادىسىدۇر. سېنى بىرلىككە كەلتۈرگەن ستالىن، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى بىرلىككە كەلتۈرگەن ستالىن، تەيۋەن گومىنداڭ خىتايلىرى، ئۇمۇ يېڭىلگەن خىتاي. ھازىر تۆۋەندە ئىككى ئېغىز گەپ قىلىمىز بۇ توغرىدا. ئۇمۇ يېڭىلگەن خىتاي. ئۇيغۇرنىڭ قوراللىق قوشۇنلىرى تەرىپىدىن مەغلۇپ بولغان خىتاي. گومىنداڭ خىتايلىرى. سېنى مۇشۇ دەرىجىدە بىرلىككە كەلتۈرگەن دۆلەت، خەلقئارا خىيانەتكار دۆلەت، سابىق سوۋېتلار ئىتتىپاقى ۋە ئۇنىڭ داھىيسى ستالىن. چۈشەندىڭمۇ؟ ستالىن. 1953-يىلى 3-ئاينىڭ 5-كۈنى ستالىن دۈم چۈشۈپ قازا قىلغان كۈنى. بىر كۈن ئۆتكەندىن كېيىن ئۇنى دەپنە قىلىش مۇراسىمىغا جۇڭگونىڭ شۇ ۋاقىتتىكى ۋەزىرى جوۋ ئېنلەي قاتناشتى. ياق، چەت ئەلدىن ئادەم چاقارمايمىز دەپنە مۇراسىمىغا دەپ تۇرغان ئەھۋال ئاستىدا مەن چوقۇم بارىمەن، بارمىسام بولمايدۇ. بېيجىڭ شۇنداق تىتىلداپ، شۇنداق ئالدىراپ، ئۆزىنىڭ ۋەزىرى جو ئىنلەي دېگەننى موسكۋاغا ئەۋەتىپ، ئۆلگەن ستالىننىڭ تاۋۇتىنى كۆتەردى، جىنازىسىنى كۆتەردى. جو ئىنلەي كۆتۈرۈپ ماڭدى. نېمىشقا؟ جو ئىنلەي بۇ يەردە ۋاپاغا جاپا ئەمەس، ۋاپاغا ۋاپا قىلىۋاتىدۇ. ئۇيغۇرىستاننى ستالىن قوشۇپ بەردى. شىنجاڭ دېگەن زېمىننى ستالىن خىتايغا قوشۇپ بەردى. شۇنىڭ بەدىلىگە جو ئىنلەي ستالىن ئۆلگەن كۈنى، 3-ئاينىڭ 5-كۈنىدىن بىر كۈن كېيىن، 4-، 6-كۈنى، 1955-يىل، ياق، 53-يىل. شۇ كۈنى جو ئىنلەي موسكۋاغا بېرىپ، ستالىننىڭ جىنازىسىنى كۆتەردى. ئەمدى نېمە دەيتتۇق؟ ما گېپىمىز تۈگىدى. يەنە بىر ئىككى گېپىمىز كېتىپ قالدى، ۋەتەنداش. ئەمدىلىكتە مەن بايا سىلەرگە ئېيتقان باشتىكى خەلقئارا ۋە ھازىرقى ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگەن سۆزۈمنىڭ يازما شەكلىنى سىلەرگە بىر ئوقۇۋېتەي، ئاڭلاڭلار، ۋەتەنداشلار. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى تەيۋەن مۇستەقىللىق جاكارلىسا قارشى تۇرمايدىغان بولدى. ئەسلى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتىدىكى تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى قوللىمايمىز دېگەن سۆزنى ئېلىپ تاشلاپ، ئۇنىڭ ئورنىغا تەيۋەن خەلقىنىڭ ئارزۇلىرىنى ھۆرمەت قىلىمىز دېگەن سۆزنى قويدى. سىدنېي نەيبا، 2-ئاينىڭ 15-كۈنى يۇتۇپ، 2 سائەت ئىلگىرى. مۇشۇ يەردە بىز تەيۋەن توغرىسىدا ئىككى دەرىجە دېدۇق، ۋەتەنداش. مەن باشتا ئېيتتىم، خىتاينىڭ گومىنداڭ پارتىيەسى، خىتاي مىللىتىنىڭ ئىككىنچى بىر پارتىيەسى. ئۇيغۇرىستاندا مۇستەملىكە ئۇرۇشى قوزغاپ، بىر يىلغا يەتمىگەن ۋاقىت ئىچىدە ئۇيغۇرلار 100 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن بىلەن بۇنى تارمار، تىرە-پىران قىلىۋەتتى، ۋەتەنداش. پەقەت ئۈرۈمچى شەھىرىدە ساقلاپ تۇرغان بىر گارنىزون گومىنداڭ ئەسكىرى، جۇ شاۋلياڭ دېگەننىڭ ئەسكىرى، شۇنىڭدىن باشقا ئەسكەر قالمىدى. قالدى، لېكىن ئۇرۇش قىلىۋاتقان، مەسىلەن، تاشقورغان، قەشقەر تەرەپلىرىدە. گومىنداڭ ئارمىيەسىنى، گومىنداڭ سىياسىي پارتىيىسىنىڭ ئارمىيەسىنى ئۇيغۇرلار بىت-چىت قىلىۋەتتى. بۈگۈن گومىنداڭ تەيۋەندە. ھازىر بۇلار ئالا-توپىلاڭ كۆتۈرۈپ، ئامېرىكا قوشما شتاتلىرى، ھازىر خىتاينىڭ نەزەرىيىچىلىرى، تور بەتچىلىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلسا، ئېتىراپ قىلىدىغان بولسا، گومىنداڭ بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش كېرەك دەيدۇ. بىز بۇنىڭغا قارشى تۇرىمىز، ئۇيغۇرلار. بۇ يەردە ئامېرىكا قوشما شتاتلىرى گومىنداڭ بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتسا ۋە ياكى شۇ ۋاقىتتا ئۈزۈۋەتكەن دىپلوماتىكنى ئەسلىگە كەلتۈرسە، بىز بۇنى قوللىمايمىز. ئامېرىكا خەلقىگە شۇنى ئېيتىمىزكى، بىز بۇ سىياسەتنى ئۇيغۇرلار قوللىمايمىز. نېمىشقا؟ بىر خىتاينىڭ ئىككى سىياسىي پارتىيىسىگە ئىككى دۆلەت قۇرۇپ بېرىدىغان قائىدە يوق دۇنيادا. مەسىلەن، گومىنداڭ خىتاينىڭ سىياسىي پارتىيەسى، كوممۇنىستلار خىتاينىڭ سىياسىي پارتىيەسى. بۈگۈن يەنە كېلىپ، گومىنداڭنى ئېتىراپ قىلىش، گومىنداڭ ھۆكۈمرانلىقىنى ئېتىراپ قىلىش دېگەن گەپ خىتاينىڭ ئىككى مىللەت، ئىككى پارتىيەسىگە ئىككى دۆلەت قۇرۇپ بېرىش دېگەنلىك بولىدۇ. بىز ئۇيغۇرلار بۇنى قوبۇل قىلالمايمىز. بۇنىڭ بىرىنچى سەۋەبى خىتاينىڭ گومىنداڭ پارتىيىسى ئۇيغۇرلاردىن مەغلۇپ بولغان پارتىيە. شۇنداقلا خىتاينىڭ بۈگۈنكى كوممۇنىستلار پارتىيىسىمۇ ئۇيغۇرلار تەرىپىدىن جىددىي سىگنال بېرىلگەن پارتىيەدۇر. شۇنداقمۇ يا ۋەتەندىشىم؟ سۈرىيەدىكى ۋەقەلەرنى كۆرۈپ ئۆتتۈڭلارغۇ، مانا شۇنداق گەپ. شۇڭلاشقا بىز ئامېرىكا قوشما شتاتلىرى ئەگەر مۇبادا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتىدە شۇنداق بىر يۆنىلىش بولۇپ، تەيۋەننى ئېتىراپ قىلىدىغان بولسا، پەقەت تەيۋەن جۇمھۇرىيىتى دېگەن سۆز بىلەن ئېتىراپ قىلسا، بۇ دۇنيا قارشى ئالىدۇ ھەم ھەممە ئادەم چاۋاك چالىدۇ. تەيۋەن جۇمھۇرىيىتى. بۇ تەيۋەن جۇمھۇرىيىتىنىڭ ئىچىدە ئالتە پارتىيە بولامدۇ، يەتتە پارتىيە بولامدۇ، سەككىز پارتىيە بولامدۇ، ئۇ تامام ئۆزىنىڭ ئىلكىدىكى ئىش. ئەركىن دۆلەت، دېموكراتىك دۆلەت. مانا بىزنىڭ كۆز قارىشىمىز مۇشۇ. بۇنى كەڭرەك سۆزلىشىمىز كېرەك ئىدى، ۋاقىت توشۇپ قالدى-دە. ئۇزىراپ كەتمىسۇن، مەن مۇشۇ يەردە توختاپ قالاي، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكىن بۇ خەۋەر، ئەگەر مۇشۇ سىدنېي نەيبا 2 سائەت ئىلگىرى بەرگەن مۇشۇ خەۋەر راست بولىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ دەپتىرى تور بېتىگە كىرىۋاتقان سۆزلەر بۇ، ۋەتەنداش. ئەگەر شۇلار شۇنداق بولىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ تەيۋەن سىياسىتىدە بىر سەكرەش بولامدۇ قانداق؟ بۇنىڭغا سىز، بىز دىققەت قىلىمىز، ۋەتەنداش.